پارکاں ماشاءاللہ اڄ کل تیاری ہے، قبریں دی لپائی، ہیں؟ تے ول قبریں، او بھائیو، اڳے پچھے کتھاں ہوندے ہو؟ خاص ݙینہوار کرݨا اللہ دی قسم ہے دین اچ کہیں نہیں، واللہ کہیں کے پچھو، اڳے پچھے کیوں نہیں ویندے بھائی؟ جݙاں ضرورت ہے قبر دی تیاری دی، اوں ویلے ونڄو کرو۔ اللہ معاف کرے، اڳے پچھے تاں قبریں دے اتے کتے ودے ہوندن، اساں کݙاہیں نہیں ڳئے۔ محرم آندا ویسی، اساں وݙیاں کوں سنبھالݨ ویندے ہیں۔ او بھائیو، اے رواج ہے، ایندا دین نال کوئی تعلق نہیں۔ ولا ونڄ کے دال چا ونڄݨا، چھڑی چا ونڄݨا، بھائیو کتھاں ہے؟ جیڑھا مر ڳئے، مݨاں مݨ مٹی ہیٹھ آ ڳئے، اوکوں دال دی کیا ضرورت ہے؟ اوکوں تیݙی میݙی چھڑی دی کیا ضرورت ہے؟ نبی سئیں جیڑھی قبر تے چھڑی پوری ہئی، آپ نے وجہ ݙسی ہئی کہ میکوں اللہ سئیں آکھیا، انہیں قبر آلیاں کوں عذاب تھیندا پئے۔ میں چھڑی جاندار چیز ہے، ایکوں پور کھڑائم، اے جے تئیں خشک نہیں تھیندی، او تک اے تسبیح پڑھدی رہسی، ہو سڳدے قبر آلے دا عذاب ٹلدا رہوے۔ چھڑی میں اوں ویلے سٹاں اپݨے ابے دی قبر تے، جݙاں میکوں کنفرم ہووے کہ ایں ابے کوں عذاب تھیندا پئے۔ ساݙا تے یقین ہے ساݙے وݙیاں کوں اللہ معاف کر ݙیسی۔ دعا کر، حق بݨدے۔ سب توں وݙی نیکی پیو ماں نال کیا ہے؟ دعا کرݨا۔ سب توں وݙی نیکی ہے آپ نماز پڑھ، ابے اماں کوں ثواب تھیسی۔ بدعتیں کے بچݨا چاہیدا ہے، رسمیں کے ساکوں بچݨا چاہیدا ہے۔ بھائیو، اے اسلام ہے نا جیڑھا، اے کوئی خاص چیز نہیں کریندا بھئی انہیں ݙیہاڑیں چ اے کم کرو تے اڳے پچھے نہ کرو۔ جیڑھا دین ہے، او 24 گھنٹے واسطے دین ہے۔ نہیں سمجھ آئی تہاکوں؟ جیڑھا دین ہے، او 12 مہینے واسطے دین ہے۔ اے نہیں جو محرم آوے تاں دین ہے، محرم دے بعد دین نہیں۔ اے کینجھا دین ہے؟ اے تاں مذاق ہے ساݙے جذبات نال۔ ربیع الاول ہووے تاں دین ہے، اڳے پچھے دین نہیں۔ تساں پوری الف کولوں یے تک دین کوں سرچ کرو، دین نے جیڑھی چیز دی تعلیم ݙتی ہے، او مرݨ تک دی تعلیم ہے۔ کائنی، مرݨ تک کوئی اوندے اچ کمی پیشی کائنی۔ اسلام ساکوں صبر دا آہدے، اسلام آہدے رسمیں کے بچو، بدعت کے بچو۔ اے محرم الحرام عظمت دا مہینہ ہے۔ 10 محرم کوں حضرت حسین پاک دی شہادت ہوئی ہئی، بڑی عظیم شہادت ہئی۔ انہاں نال زیادتیاں جو وی تھین، جنہاں جنہاں لوگاں نے انہاں دی شہادت اچ اپݨے آپ کوں ملوث کیتے، ساݙی دعا ہے اللہ انہاں کوں تباہ و برباد کرے۔ اور اہل بیت دے چشم و چراغ تاں ویسے جنتی ہن۔ ویسے نبی سئیں فرمایا، حضرت حسین پاک جنت دے جوانیں دے سردار ہن۔ میرے نبی دے چشم و چراغ کوں انہاں نے قتل کر ݙتا ہا۔ اللہ انہاں دی عاقبت برباد کرے۔ ساݙا اے عقیدہ ہے، اساں حسینی ہیں، ساݙا اہل بیت نال تعلق ہے، لیکن ماتم نہ کریسوں، حسین پاک آلی کار صبر کریسوں۔